جهنم صدر اخواجي يتواجي وجود قران مجيد انت محمد رسول الله صلى الله عليه وسلم فرمو تتواجي شون اول تتواجي شون اول ويل لكل همزه لمزه الذين هم من صلاتهم ساون فويل للمصلين الذين هم من صلاتهم ساون الذين هم يراؤون ويمنعون الماعون يقول كيا وادي يكس واديا ابن القيم رحمه الله كرم بيان فرمون واد في جهنم يشو جهنم جا خواديا لو القي جبال الدنيا لتابت اگر تمام روی زمین ایک سری پہاڑ کر ہو جمع تم پترا ہو خط وادی اندر ایک اسلام حسن در پگلن سری پہاڑ عليكم ورحمة الله وبركاته إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تبارك وتعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقال النبي صلى الله عليه وسلم ما من عبد يسترعيه الله الرعية يموت يوم يموت وهو غاش لرعيته إلا حرم الله عليه الجنة أو كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم انصر جيوش المسلمين نصرا عزيزا اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا
صدورنا. اللهم اشفنا واشف امراض المسلمين. اللهم اشفنا واشف امراض الحاضرين. اللهم اشفنا واشف امراض الحاضرين. اللهم اشفنا واشف امراض الغائبين. اللهم انا نعوذ بك من البرص والجنون والجذام ومن سيء الاسقام. اللهم انا نعوذ بك من البرص والجنون والجذام ومن سيء الاسقام. اللهم ارفع عنا هذا البلاء والوباء. اللهم ارفع عنا هذا البلاء والوباء. رب ارحمهما كما ربياني صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات. انك غافر الذنوب والخطايا برحمتك يا ارحم الراحمين. امين يا رب العالمين. هت اكثر پنن غم دينك شو غم تمن كم. هت اكثر پنن غم دينك شو غم تمن كم. سم دل اسم ہر دم ون اسم وارینا. او سم دل اسم ہر دم ون اسم وارینا. اسلام کس بلا بس بے سوئی بہارینا. دل مز چھو ازترا بسی دل کوئی قرارینا. یہ متار تر مسلمان تمتار کوئی چورمان. یہ متار تر مسلمان تمتار کوئی چورمان. ان مطمئن تشویمان اچھ بے سوتارینا. ان مطمئن تشو ایمان اچھ بے سوتارینا. بلبل گمت پریشان باگس پھلائی شان. بلبل گمت پریشان باگس پھلائن دیشان. غم سوچ وٹھ شو فیشان کہاں غم گسارینا. غم سوچ وٹھ چھو فیشان کہاں غم گسارینا. دوہ سون زن گمت شب یا زن پتھر پیموت نب. دوہ سون زن گمت شب یا زن پتھر پیمت نب. ون آرزو چھو یا رب کانسا بکارینا. ون آرزو چھو یا رب کانسا بکارینا.
عبدل غنی چپری ساری کران شزاری عبدل غنی چپری ساری کران شزاری یس نام پاک شباری تسون آرینا یس نام پاک شباری تسون آرینا اسلام کس بلا بس بے سوئی بہارینا دل مز چھو اضطرا بسی دل کوئی قرارینا آمین یا رب العالمین. واجب الاحتنام صدر محترم صدر حلقہ جمعیت اہل حدیث حلقہ ناربل نائب صدر جمعیت اہل حدیث حلقہ ناربل ناظم تبلیغ دیگر زعماء کرام نظماء کرام علماء کرام عزیز بچو سارنی بروں تعریفاتن تحمیمات تحمیداتن تحلیلاتن ہند بہترین حقدار چھو سزات وحدت یس خالق و مالک شو زمینن تا آسمانن پود کرن وول رب زمینن تا آسمانن بے ستون پود کرن وول رب بندن ہندن آلون اجابت کرن وول رب یمس ناو شو حضرت اللہ جل شانہ جل ذکرہ بے پایا بے وارا صفات درود و سلام درود و عظمت درود و برکات سید الاولین والآخرین امام المتقین والموحدین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حمد و ثناء تو درود و سلام پت یہ دینی مجلس یسیت گرس اندر منعقد آئے کرنا مبارک شمس گرولستے صاحب مالکس یم پنس گرس اندر سم مجلس انعقاد کر تم پت دن دعوت دتنس گھ بوزن یون قال اللہ وقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ات بشارت کہ تم فرشت آسن تلاش اندر متلاشی بنت زمین پہ اللہ تعالی ہن فرشتن ہن اخ جماعت مقرر کرمس کہ تو چھو زمین اندر کتنس اللہ تعالی سن ذکر یوان کرنا یم چھ آسن تلاش اندر کت کت رب العالمین سن ذکر سبدا یم چھ تلاش یمن چھ یہ ڈیوٹی تمہ پتہ واتن اکس جائیں اتن رب سن ذکر چلان یہ ذکر آ گو ذکر اس تھومت یاد ذکر گو سبحان اللہ الحمد للہ اللہ اکبر لا الہ الا اللہ یہ ذکر مگر ذکر آو ون قرآن مجید تہ ذکر آو ون ہر کن تر چیز یم سی اللہ تعالی یاد یہ تھونا یتنس کیا کران یاد پن رب العالمین انا نحن ندلنا الذکر و انا له لحافظ یتھو ذکر ون قال اللہ وقال رسول اللہ مختصرا کر بیان میں آو یتنا ذہن اندر الگ الگ موضوع اس بہت تہ باون چھس یھان یتنس یم پھلون گلاب سون مستقبل یتنس مین عزیز ون بیان کران ونکن کس یت پور فتن دورس اندر مے کیاز کور گڑے مبارک یتکن زٹھن تہ خاص کر چھس بہ مبارک کران یس یم گھرک مالک کیاز کی یس ونکس یہ پور فتن دور یت اندر میٹیریلزم یت اندر مادہ پرستی یہ یت گرن اندر ناچ نغم آسن چلان یت گرن اندر مختلف گیم آسن اک بچن آسن مختلف پن فرینڈ سرکل کورمت جمع اتی کریک آسن گسان کریک آسن گسان دلیل کیا یم چھ دنیاہن آورمت یم چھ دنیاہن کھمت مگر یم سن ذہن چھ بیدار الحمدللہ ام سن ایمان چھ بیدار کم کور گرس اندر سا مجلس منعقد یم یت مجلس پیٹھ امس اپریشیٹ
اپریشیٹ چھن کرن بت یم مین عزیز محترم بلکہ اپریشیٹ چھس کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرشتہ چھ ونکس اچھ اندر بہت ام کھت کس خوش قسمتی چھ یس فرشتن ہن جماعت چھ اللہ تعالی ہن زمینس کن سوزمت سا فرشتن ہن جماعت چھ ونکس یت گرس پنن رحمت کی پار تمو سد ولت اللہ اکبر یہ گھر ونکس یت پٹ آسمانس کن چھ اس نظر ترا آسمانس پہ تارخ نظر چھنا یت گرس اندر یہ ذکر اللہ چھنا آسان گران گھان زمینس پہ تھے پا تارک سند پا نپ نپی گھر زن تارخ یہ الگ نمودہ اللہ تعالیٰ کرن یتن سون جمع گسن قبول رب العالمین بنائن سانہ خطر باعث نجات از نار جہنم آمین یا رب العالمین یم فرشتہ آئی یوتنس یمو لب یہ جماعت اہن حظ فلان جائے گسان ذکر یم کھسان رب العالمین سند دربار ربس یم پرسان ربا اس لب جماعت اخ یم چون ذکر اس کران اچھا میون ذکر اسا کران بالکل چون ذکر اس کران کیازی اس میون ذکر کران اہن حظ رب شی یمو منگان کیا منگان جنت جنت وچمت نظر وچمت جنت جنت اس متعلق بیان محمد رسول اللہ فرمک ما لا عین رأت ولا اذن سمعت ولا خطر على قلب بشر تس اچھی چھن کائن جنت چھو وچمت نہیں کہ وچتی دنیا سندر اچھو گسان گول مرگ اس گسو پہلگام اس کیا منا جنت یہ شنوانا مگر جنت اس متعلق بیان رسول اللہ سمائے تو حضیم اچھی وچان چھو ایم خوات چھو تمہز نظر چھو محدود ولا اذن سمعت کان چھن تیوتا طاقت سو کیا ہیک تیوتا بوجھ کان چھی نتی کہ تیوتا کیا ہیکن ہم بوجھت کی جنت چھو کیا اس محدود ولا خطر على قلب بشر اللہ اکبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون انسان چھن تیوت دلی آمد عطا کرن کہ سو دل کیا ہے کی جنت خیال ہے دل چھن تیوت دیتمت رب العالمین انسانس کہ سو دل کیا ہے کہ جنت خیال پانس پہ ون سوچو تھی جنت کیا ہے ربا اس کر سو عطا سان والدین کر عطا سان احباب و اقارب کر عطا آمین یا رب العالمین رب چھ فرمان فرشتن یم مجلس اندر یم یت مکانس اندر کمرس اندر جنت چھ کا وچمت نہ تیل کیا منگان تھڑپ چھ اچھا اگر جنت وچھن تیل تیل ہس منگن زیادہ زیادہ ای ربا رب العالمین چھس فرماون تیل دیمن بشار میانے طرف یمن چھ جنت کرن عطا پردہ دے اللہ آگے کنسی انسان سن بچارت ہے مولی صاحب ان کنسی اس آچک جانتی کان انسان چھو منان فلانی اس جانتی گزرو مگر یہ لئے رب دائی پی یمشی جنتی اللہ یہ لئے رب ہوئی نیمن چھو بجنتی بچارت نجات کائم نش مانگا نجات مانگان جہنم نش جہنم چھو وچمت کیوں جہنم سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ پر بیان کیا کرن بیان دپن میا کر آل محمد رسول اللہ کت خوش قسمت ہم صحابہ تے اسمت یمن ہم چھنا ابن القیم رحمہ اللہ چھ کرن بیان ہم اختار اللہ نہ چھ ہن تو مگا اختیار کر مترو بلال ملا یا اوست تھ لائق جمع من کیسی سبو شتم یم نہیں کرنے یہ نا پاجو سی منان چھ کے پچھا سن دم مگر یم چھ تیم صحابہ یم اختیار کر رب العالمین کیز یم اسی یمن پانس سچو اس پکناون محمد رسول اللہ سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ فرمان بتنیو سا ایک ساتھ پانس سچیل عہدس نزدیک وائد فرمو محمد رسول اللہ فرمانا ایمانی یارو کریت نسانا قرار بیمی یورا دبن دور گئی محمد رسول اللہ یل درائی گئی پکان پکان میانو اچھو نیج گئی اوجل یل اوجل گئی ہنا ٹائم گو خطرناک آواز گئی خوفناک آواز گئی میں گو پنیس دلس تھر تھر آہٹ بگوز پریشان و پشیمان میں دو خبر ٹھیک شاہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیال تھے جو نکت ریٹ جو یمن کم فرمو اتنس تو رج جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ہی کیوں جواب دی دیتی دبن یتھی آواز گئی میں دب خبر ٹھیک شا تکلیف مواتنو دشمنن میں دل کس قرارس میں ان چشمن ہند شہجارس محمد رسول اللہ
دپن مے دوپ دلن ول ژھارنی نیرم مگر پننی جوئے گوم خیال پانا اگر یت نظراخ یت نس حکم دیتو رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہن خاطر رکن خاطر انتظار کرن خاطر اگر مے تات حکمس کرنا فرمانی نافرمان لکھم پروردگار تشو سمجھ یوان اگر بہ یتن ڈل خبر نافرمان ما لکھم اس کتا نافرمانی کرا اس کتنس کیا کرا بیا رسول اللہ سم کتنس کیا کرے وشا کرا صحابہ امس گو خوف یہ کس کام کرنے نیر ہے اتنس خرچی کام خبر مے دو تکلیف ما واتنو کس مگر دبن نہ مے حکم دتمت رسول اللہ دپن کی ٹائم گو واپس آئے یل مے نش ووت بس تھر تھراہٹس اندر مے فرموک میان یار کیا دلیل مے حس بوز اخ خطرناک آواز بہس پریشان بہس دپن تہ ما واتنو کنس تکلیف اچھا تیل بوز سا آواز اہنس مے تہ بوز آواز فرمنس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سا کس آواز آواز دپنس آز بروٹ ستت وری اس فرشتن ترمس جہنم اندر کن ست وہر بعد اس کس نام ست وہر اس کس نام اڑین روایتن اندر چھوم دہی سائس یوتا شب بور جہنم اللہ تعالیٰ دین سارنی نجات سانین والدین انسان کیاز کہ اصل مقصد یہ پروگرام کران اس دین خاطر خدمت کران اور یور علماء ست روابط تھوان قرآن پران مقصد کیا جنت بیگیا چھ مقصد نجات گوز دین رب العالمین یہ کامیابی یہ قرآن مجید فرمز کامیابی کیا کامیابی فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز اے میانو بندو ولیو بوجو کامیاب کس چھو کامران کس چھو کامیاب چھو نسوس دنیا لحاظ گو پنن پان بلند کران بلکہ کامیاب چھو سو یمس آخرتس اندر نار نش دتو نجات پروردگارن جنت کرو ساتا ذات ذل جلال حضرت اللہ خطرناک جہنم کامیاب چھ سوئی یمس نجات دی جہنم ذات ذل جلال حضرت اللہ یہ سدو یا دہس متعلق شیخن کور بیا رحمت اللہ علیہ کیا ون دن پانو یم دو دو زختاون تت ہا دپ ہم زاس کت کیوں تت دہس خاطر کر تیاری میان مسلمان بایا اس دین وول یت دہس متعلق بیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموخ اخمی لاش آفتاب دور آج اے سی تی آج فین تی آج تراون دور یل آج کرن کولر استعمال آج کرن باقی باقی چیز استعمال یہ گرمی چل راون خاطر مگر یل اخ میل آش دور آفتاب ام ساتھ کیا کرا اخ میل کر بیان محدثی نے کرام فرموک یہ سو میل یمی میل سوت یمی تجھ سوت سرم چھر لاغا تیتھے دور آفتاب آج کتا میل دور کروڑ بد میل مگر گرمی سے ہکن برداشت کر تو ایسے شیخس کریک نیر تن پانو یم دو دوزخ داون تت ہا دپ ہم زاس کت کیوں اوت گناہ پنی تت پان مارن تت ہا دپ ہم زاس کت کیوں سنار کیوں تم نار سور گس کوہنت بالن نا فرمانن وار رٹس پکناون تج ہا دپ ہم زاس کت کیوں جہنم سندر اخوادی اخ یت وادی ناو جد قرآن مجید انت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آو فرموک تت وادی شناو ویل تت وادی شناو ویل ویل لکل ہمزت لمز الذین ہم ان صلاتہم ساؤون فویل للمسلین الذین ہم ان صلاتہم ساؤون الذین ہم یراؤون ويمنعون الماعون
یوال کیا واجی ای کس واجیا ابن القیم رحمہ اللہ کرن بیان فرمان وادن فی جہنم ایشو جہنم چا خواجیا لو القی جبال الدنیا لتابت اگر تمام روی زمین ایک سری پہاڑ کر ہو جمع تم پترا ہو خط وادی اندر اکس لمحہ سندر پگلن سری پہاڑ اکس لمحہ سندر پگلن سری پہاڑ رب اس دیز ایم جہنم نش نہ جا رب چھ فرمان فرشتن کیا وچھ چھک جہنم نہ ہس اگر وچھن تیلے تیلے ہس مین زیادہ نجات رب چھ زپن نیر نک میانے طرف بشارت چمن چھ نجات دیون جہنم نش پروردگار رب کرخنا یہ جماعت از آزاد سون والدین کر ہکنا آزاد آمین یا رب العالمین وقت ہو تن سے یار گسن کیا ٹائم گو لیٹ مختصرن کر بیان میں بیان چھ تائی بن کر یتنس گو دل خوش تہ اندر تہندو بتھو پہ تہندو رویو پہ میں اخلاص نظر رب العالمین کر نو اخلاص رب العالمین تھو قبول پنہ در تم پہ لکٹ بچے پھلوین غلاب رب العالمین کرن رچ یم سختی اندر یمن گریلو لحاظ ٹارچر یون کرنا پروردگارا تم کرو پنس مقصد اندر کامیاب تمن دے کامیابی تے کام رنے مسلمان گس آسن جرت مند مسلمان گس صحابہ ہنز تاریخ پرن مسلمان گس انبیاء ہنز سیرت پرن ام پتہ امس جرت یوان ام پتہ امس ترن فکر مے کت پوٹ پزی پرن کردار دن پیش کر دنیا اندر مے کت سختی حقن یہ تم پتہ یت یم سختی یعنی کہ یم مشکلات یم مصائب یمن مصائبن سوت کت پوٹ چھ مے مقابلہ کر یہ قران مجید یہ ابراہیم علیہ الصلوۃ والسلام سن سیرت اچھ اشناو امس مال سے محبت پہ قربان کر امس مال دوس دپنس لار جمن نک بکرت سنگسا پور قومز بروٹ کین موت چھ ونن نیچیس بکرت سنگسا مگر تو شو نیچی سند ادب چ کوتا اوس نیچی کوتا تھو مال سند ادب ملحوظ نظر سوستو تے ونن یا ابتی اے میانے ابا جان اللہ اکبر اگر ونکنس مول نیچوس کر رو نیچو کیا کر شو واپس وتھا نالس تراوان تھا مگر ابراہیم علیہ السلام تو اتی مانن کیا یا ابتی اے میانے ابا جان یا ابتی اے میانے ابا جان یا ابتی اے میانے ابا جان مالس واپس وقت یہ بوڑھ گنا یہ کبیرہ گنا مگر ہچنا ایک اس وقت کے نوجوان یہ قرآن مجید یہ قرآن مجید مول چھ مشرق مول چھ بت پرست مول چھ ظالم مول چھ ونن نیچوس دپن چھس ژ گس میانہ وراثت نش بے دخل بسے نے ژے پنن وراثت دن خاطر ون تیار بہ کر سنگسا مگر نیچو تو یور دیون کر خی میانہ ابا جان بنتا نکات اے میانے ابا جان یہ وقت کس نوجوان اس دیوان قرآن مجید ہس ہس دیوان محمد کیا کرو بھیا صحابہ ایک ساتھ فرمانا کہ میانے یارو اگر موج آس ہم زندہ اگر موج آس ہم زندہ پتہ ہے نماز پڑھن محمد پتہ دی ہم موج کرخ یا محمد اے محمد صلی اللہ علیہ وسلم آلو کر ہم مینم گوشے مبارک ش ترسان کیا ہے تم ساتھ اس بچے کیا ہے تم ساتھ شوبر بچے کرانے موج ایسا پتہ لاش بے آبو گیا وادی ادا نہ توڑ کا تم پچھ بھی اخنی اگر موج کر ہم آلو تم پتہ اچھا نماز پڑھن محمد رسول اللہ قسم نہ یشم رب سن نماز چٹھا ماجید اس آلوز کر حلا بھائی چھ بیان کرن محمد اس میں پن عمل سنان تباہ کری تیمو چیزو ہپر آسو مسجد اندر گوڑنے کی صف ہپر آس دعوا بوڑھ مگر یپر آس مول موج ناراض یہ تیل قابل قبول لہذا اسلام یمے چیز ہچنا اسلامن یمے چیز ثت میں دت مت ہچن خاطر کہ ثقت بوٹ کرخ پن معاشرہ بیدار ثقت بوٹ پکنائخ پن معاشرک اس مستقبل ثقت بوٹ کرخ روشن ثقت بوٹ کرخ یہ دنیا اندر بہترین کردار اندر پیش تس اندر ساروی کھت بوڑ کردار دن ہائت مالس ماج مول موج کس کردار دی
یس ونکس یہ پور فتن دور یت اندر ونکس نوجوان ڈرگ ایڈکٹ بنمت ڈرگس کران تم تم کام کران اللہ تعالیٰ اخ لڑکہ بیس لڑکس قتل کران وجہ کیا وجہ معمولی چیز اخ لڑکہ بیس لڑکہ سن قاتل بنان وجہ کیا سگریٹ وجہ کیا چرس وجہ کیا کور کمو چیزوں خاطر مگر یل یمن تربیت گچھا سا تربیت یس تربیت کر محمد سا تربیت کیا دوہا بنو سواری پیٹھ چھ سوار محمد اور ات سواری چھ پت کین بیاکھ اکھ بچہ اکھ سوار سو گو عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ میں نم گوبل تھا ولیہ عبداللہ بن عباس رضی اللہ عباس رضی اللہ تعالیٰ عنہ کیا واج ہس رسول اللہ سمن پتر عبداللہ کیا واج ہس پتر بوئے پتر بوئے چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پت کے سوا اتی کور حس بیان ای میان گوبر الا اعلمک بکلمات کیا بہ ہچناوت نا ث کیس کلمات یم کلمات چانی خاطر نفع بخش بنا یم چھ نفع دینا یم کلمات عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرموس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا ازنا حس میں کریو حس بیان کم کلمات میں ونیو بھلا یا رسول اللہ ونیو حس گوڈنچی نصیحت یس کر رسول اللہ فرمس احفظ اللہ یحفظک یہ حدیث اچھی اور سارنی بچنا اس نہیں انشاءاللہ احفظ اللہ یحفظک معنی کیا گو معنی کیا گو شاباش شاباش احفظ اللہ سکر اللہ تعالیٰ سے حفاظت احفظ کا روب کری سے معنی کیا ہو یم اللہ تعالیٰ احکام چی بیان کرمی تمن احکام پیٹ کر زی عمل تم احکام کم چی بیان کرمی تا اللہ تعالیٰ نماز روز زکاة حج صدق و خیرات یم دینی کامش امر بالمعروف نہی عن المنکر ٹھیک چھا یم کام کر ژے بنی حفاظت کرن وول رب العالمین دویم چیز آسندر یمو چی کامیو نش منع کرنے تمو نش روز پات یت تمن نزدیک گژھ منع کم نش کرو گناہ نش سوری نش بد اخلاقی نش بد کرداری نش بے حیائی نش بے شرمی نش پنن اچھ صاف تھاون پنن کن صاف تھاون پنن زبان صاف تھاون یہ گو احفظ اللہ دویم کیا شو احفظ اللہ تجدہ تجاہ رب سندن حدود نبر نیرزن زکی چبنی رب العالمین حفاظت کرن وول دنیا سند مگر کم سات یم سات نچ تمو حدود نبر نیر یس بونڈری مقرر کرمت اسلام یس بونڈری بیان کرمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمی بونڈری نبر نیرزن کی چبنی حفاظت کرن وول رب العالمین اشد رامی تم بونڈری نبر عمر رضی اللہ تعالیٰ عنہ اس بیان کرا فرمایا نحن قوم اعزنا اللہ بالاسلام اش سکوم یت قومس عزت بخش رب العالمین اسلام کے ذریعے فمهما ابتغینا العزت بغیر الاسلام اذلنا اللہ یم چ اسلام ورائی بے کوئی واتی اندر بے کوئی مذہب اس اندر عزت کر تلاش سکر ذلیل و خار رب العالمین سکر ذلیل و خار پر اجتماع باقین وطن اندر عزت کرن تلاش اجتماع اسلام وقت ترویت بین چیزن اندر عزت کرن تلاش دنیا اندر عزت کرن تلاش یہ اس کرن عمر رضی اللہ تعالی عنہ ترم نصیحت کیا یہ پز مالس گر نچوس کر نصیحت اذا سالت فسال یل سوال آسی کرو کمس کر سوال پیر اس بزرگ نبیس ولیس اذا سالت فسال اللہ کمس سوال کرو سوال مطلب کیا گو یل منگن آسی کی یل ضرورت آسی کی یل کی حاجت آسی کمس منگ رب العالمین اذا سالت فسال اللہ یل سوال آسی کرو سوال از کرن پیش برو رب العالمین منگو ناسی و اذا استعنت فاستعن بالله یل مدد آسی مگو
رب سيد اتن در پس خاص درس توحید او درس یوهی درس دیوت لقمان علیہ الصلات والسلام کیمس پنس نیچوس کیا وننس یا بنی لا تشرک بالله نصیحت کرنے کا طریق تہ ہشنو نصیحت کرنے کا طریق کیا ش نچ وسمن گوبرس منک ای میانی گوبر ای میانی جگر کھانٹے ول مول کری پن ابا جان کری نصیحت ول بونے نو کا دنیا سندرا مقصد ونے زندگی ہن لا تشرک باللہ چشی پود کرن ول رب العالمین چشی خالق تو مالک پروردگار چشی رازق پروردگار چکر پود پروردگار لا تشرک باللہ یتنا تمس پنس رب العالمین بنک شریک ٹھہراون ول یتنا شریک ٹھہرائے ذات ذل جلال حضرت اللہ ان الشرک لظلم عظیم ای میانی گبر کائنات سندر روی زمین اس پیٹ چھ واریا ظلم مگر تمام ظلمن پیٹ خطرناک ظلم عظیم ظلم سگو شریک ٹھہراون در دربار حضرت اللہ انسان اسون رب العالمین لقد خلقنا الانسان فی احسن تقویم انسان بنو میں پن تخلیق شاکار مانت مفہومن چھس بکرن بیان یعنی میانی تخلیق شاکار چھو انسان ام پتمس انسان سی منوان ثم رددناہ اسفل سافلین شاہکار بنونی انسان خون سون رب العالمین نے تراون بہ جہنم مگر انسان سون رب العالمین کیا دبنی کرن بہ جہنم کے سکے سندر داخل وجہ کیا ڈک جو رب العالمین نے موجود یہ ڈک جو کی میں دربار مگر یہ ڈک جو کن باقین ہن دربار باقین ہن جن دربارن پر ات دیت رب العالمین یہ ماتا سکھ میں دربار تولن یوی گو اذا سالت فاسال اللہ وَإِذَا اسْتَعَنْتَ فَاسْتَعِنْ بِاللَّهِ سوال آشی کرو میانے دربار مدد آشی مگن میانے دربار یم آت دیت میں موجوب میدوب یم آشن وطن میانے دربار مگر یم آت تیش باکن ہنجن دربارن پیٹ وطن گاو آشت واری ہن آشنا گوپن آشن واری ہن اشتراون گاو ڈلس کن گام لحاظ وانم کیس بشوز گام کوئی پانت گاو چھن اشتراون کوت ڈلس کن کھینی دو ہس شام زہ یہ گاو آمز یتسامز بیسندز مکان سندر بیسندز گان سندر وشمت زانت وائی یہ شو گیر زمین لکو یہ شو امیس ما چھ آکل مگر امیس پتا میون مالک کوس امیس اکلی ورائی جانور اس امیس نا اکلی چھ امیس چھ تران فکر امیس چھ پنن مالک روزن یاد مگر اے انسان گوئی کیا روی کیا چھے اللہ تعالیٰ تن عقل دی چھے چھے اشرف المخلوقات بنایا رب العالمین چھے پنن رب العالمین مشرویت عقل ایسی چھوی چھے پنن مالک گچان مشرا پنن خالق گچان مشرا توی کو رب العالمین بیان کیے یہ انسان کرن بجہنم کی چکستال داخل مگر امس انسان دچاؤ ہس مولوی صاحب امس چپر تراو نظر زمین کن آسمان کن پہاڑن کن ونکس دے سائن سائنس ویسے برو کن آو کھول سور سپیس گلیکسیز یوتا بنو رب العالمین ام تل تھی نا تران فکر فلا تدبر نا غور تدبر کرا مولوی صاحب وون یہ کشر پہ میسے دل بار سو کر نظر لا الا اللہ انوار وحدت جلوہ گر لا الہ الا اللہ مگر اگر نظر ترا وقت چوپر چلے پوشید چھوئے آلو دیوان اکلن حرت یوان جوہل شروزان بے خبر لا الہ الا اللہ بے اندر گلن ہم بلبلن ہار تارن سنبلن ورد زبان شام و سحر لا الہ الا اللہ و
وقتک مول تمو ذمہ دار ٹھہرومت رب العالمین قرآن مجید اندر کو رب العالمین بیان یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا ایمان والو بچو پن نفس بے پن اہل عیال ازنار جہنم مگر وقتک مول موج والدین تھون یاد یمن اولاد کرمت عطا پروردگار گوڈنچ دعوت گوڈنک نسخہ گوڈنچ تعلیم یس یم پنن بچن دن سہ گئی یہ توحید تعلیم رب العالمین سن معرفت ای سانو گوبرو دنیا اندر نہ شون کا اولاد دن وول دنیا اندر نہ شون کا مشکل کشا کا حاجت روا کا غوث العظم کا دستگیر یم ساری صفت چھو کہ ذات کن سہ عرشس پہ مستوی سہ ذات ذوالجلال حضرت اللہ یہ گوبر ہچن والم ان الامت لوج تمات علی انفوک اے سانہ گوبر یاد تھے اگر ساری امت گژھ جمع تمہ پتہ دپن ژے واتناو ہوئے کا نفع اگر ساری امت گژھ جمع تمہ پتہ دپن اس واتناو ہوئے کا نفع لم ينفع كنا واتنا ونيل نفع الا بشيء قد كتبه الله عليك تطي نفواتي يوتا مقدر سندرا شين لكمت ذات ذل جلال حضرت الله گوبري تي زياد دنیا وچھ دنیا اندر وچھ واریہ دشمن دنیا اندر وچھ واریہ مخالفین دنیا اندر وچھ واریہ دمکی مگر یاد تھی اگر ساری امت گچھی جمع تم پتہ ویچن چہ نقصان واتنا چہ تکلیف واتنا کہین واتنا تکلیف تیتھے واتی تکلیف یوتا مقدر اندر آسہ لیوکھمت ذات ذل جلال حضرت اللہ یہ تعلیم و تربیت کریں کمن پن اولاد پن اولاد ات پہ پرس غور قیام اخ حدیث مبارک پڑا کلکم را ان و کلکم مسئول عن رعیتی ہر کانہ ذمہ دار کانہ دپ بہ ذمہ دار مول موج ذمہ دار امس یہ ذمہ دار امس اولاد رب العالمین یہ امانت یہ امانت یمن اولادن متعلق آسی پرس غور قیام تک دہ کھن چون یور چھ ہاں پلو پوشاک دیکھ ثم کھین چین دیکھ ثم تھوک ثم فیسلٹیز کھان پرواہ مگر اتنا آخرت مشراو یہ چتان اتنا ذریعہ بنکھ آخرت مشراو ذہ کیا ذمہ داری ان تعلیم و تربیت کرن دین ہچن اگر نا ہچنو دین تیل تیل مجرم در دربار حضرت اللہ اخ واقعہ کر بہ اتنا تذکر مے پتہ چٹھی آئی لکھ مگر خبر بے سات کر یہ موقع یہ رلیٹو امام مالک رحمت اللہ اندے وقت اخ شخص مدینہ اندر روزہ امام مالک مجاہد رحمت اللہ علیہ شاہ پن کتاب اندر دپن یہ شخص درو امس گھن لڑنے جہاد کرنے کت بارڈرس پہ کی سن پہ بہت مسلمان ممالک ملک فتح کرنے گا دور دراز علاقہ خبر یہ ہاں پہ واپس اڑس تر وہر واپس اڑ ژتجی وہر واپس یہ گئی دین خاطر قربانی یہ تر مگر امس اہد خاندارن ام سن امانت پلان شکمس رحمت ام تل روپیس ترہ ساس کتا ترہ ساس دینا دس لگنے پانس بی لگنے خرچ بچہ تو بہ نیر یہ درو یہ واپس پھیران ترہی وہر کچ وہ ترہی وہر یتھ یہ ترہ وہر واپس ووت مدینس اندر اگر پانچ وہر یمو ناربل یہ ترے سمجھ کس کپر سوری بدلومت سوری نقشے بدلومت اگر آز وہری گھو مدینہ مکہ تک فکر تران ہے پتم وری یہ پہ وہ ترہ وہر گھن ترہ وہر ووت یہ شخص ووت مدینس اندر امس پن گھر نظر یہ ووت مگر رات رات کت زیادہ پہم مشکل بہرحال دت ام دماغ زور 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 دن یہ گھس میون مکان یتھ یہ ووت مکانس نش ام دت مکانس دستخ یہ رٹو سبق یمن اولاد کرمت رب العالمین عطا تم کچھ اولادن پہ محنت ام دت دروازس دستخ اندر گئی آواز مرد سن کسا چھو ام دپ ہے میس مکانس مز کس مرد
میانس مکانس مز یہ کس میانس وراثت اندر بہت ام دس کریک مس یادو اللہ اے رب سند دشمن ہادا بیتی و ہادا اہلی اے رب سند دشمن اے رب سند دشمن یہ چھ میون گھر یہ چھ میون اہل و عیال ث کمینس اہل و عیال اندر کران سکے میں نے سہلو آیا اللہ سندر اندر شو نفر دیمان کریا کر سچی یہ وانا یا دو اللہ اے رب سند دشمن یہ چمیون گر یہ چمیون آیا سکے درواز دست دیوان بہرحال اندر گو تیز آواز یہ ورد ادراو نیابر اندر دراو شخصا نیابر اج وط شور دبن امام مالک رحمت اللہ اللہ تعالی ات جمع گئیت نسبیر ات گئی جمع بیر دبن اندر کنچ بوزان کس مستورات امی تھی آواز بوز یہ درائی نیابر یم زپانوان ایسا لڑان یم ایسا لڑان مولی پسر مول تے نیچو موج رائے اندر نیابر دنیس گبرو یہ نا چون رب سن دشمن یہ نا چون سون دشمن یا چی چون ابا جان نیچو چو خورن پیٹ پیوانی چو نالمت کران ترہی وہیر وشی پنی سب با جان اس لکچار پیٹ چھن پنن اب با جان وشمت دنے سی میں نی اب با جان میں پریزن اوکن میں کری زمان بہرحال گو سوری اختتام سائی ماندر شوئی کی مطر آرام تحجد شازان دی مسجد نبی اسان ربا واتنا وقنا اس بار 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 کرنا وقنا اس تیم زیار اذان یتھی گئی یہ خانداری بس خاندار دنس واری کال گوئی آز مسجد نبی اسندر نماز پڑھنا وقت نیر یہ وقت درا مسجد نبی اسندر شو نماز پران یتھی اختتام گئی فجر نماز پڑھ فجر نماز پڑھ پھرم سلام ام جس نظر اج وچھن حلقن اندر چلان درس کس اس آز دیش وچھن مسجد ہن مقصد چی ہوئی مسجد ہن مقصد چھن فتنہ تو فساد مسجد ہن مقصد چھن صرف جمعہ مسجد ہن مقصد چھن نماز پا مسجد ہن مقصد چھ الحمدللہ تحصیل نار بل حق ادائی کر منصب مبارک بھی دی دیوا مسجد اندر چھ چلان سٹی ڈی سینٹر مسجد اندر چھ چلان درسگاہ یہ چھ مسجد ہن مقصد اج پٹ گس گسن کیا وراثت تقسیم یس وراثت ترویت گئی محمد تچ آج درس آسن چلان ہر کن نماز پت لوگ نماز پت درس یتھ درس لوگ ام وچ نوجوانہ درس دن یت پٹ ما اس لائٹنگ سسٹم پت رکھ اندر کن لائٹ پت وچ ہا سو گاری نیچ سی پرزنا ہا کس ام وچ نوجوانہ درس دیون ام وچ نوجوانس اند پک وچ بزرگ بھی گت نوجوان بہت یم قلم تہ کاپی ہت یم لکھان یہ دیوانے من درس کی گو مایوس یہ کیا وقت آو گھر یتھ یہ گھر وہ تم سون گھر گھر واجن ام سے تہ کیا شو موڑ یا یہ کیا دلیل چ گو سو خوش آسن چ کیا دلیل گو دمس کی ہن آز گو می دل مایوس کاش گھر آسا ودمت تم دو مس کیس یس می ونت سی می تم دو 30000 روپے دینار دی سو تمن کیا کرو تمن کیا دمس کیس مس ہے کا اس اس پن بچ علم بن کاش سو میون بچہ تمس آسا دینی تربیت دس ونکس اس نوجوانہ بہت مسجد نبوی اس اندر درس دیوان کاش میون بچہ آسا یتھے پن بنومت سے یہ خاندار ان وسن دن سے میں نے خاندار ان سے 30000 دینار دیت تم نہ کرنے میں زائے تم نہ خرچے تے کھیم تے چے بلکہ تم ہا لگ میں چنس نیچ میں سپ یوس بچ یوس نوجوان سے مسجد نبوی اس اندر درس وچ دیو دیوان سچن کہ واپس سچ چوں نیچ میں سچ چوں یمس ان دی پک سے وچ بزر سچن کہ واپس سچ چوں نیچ سم گس سم بامبر گو یہ گئی ماجی ہنس تربیت یل موجی ہوتا ہے یل من مول موج ہے تم اس کے تربیت چھ بچن کر اس کے تربیت چھ پنن بچن کر مس دیس سون بچی چھ تی تس کالس بتائی کیوان تی تس کالس چائی چوان تی تس کالس سو کارٹون وچ چنس یہ تمی چھ تمام چنل چنل ہند نا ہویا واللہ یم بچ آل چھ نتی من کارٹون ہند نا ونا می چھ یاد تم روزان چنل ہند نا ہوی ہند نا ہویا می چھ یاد روزان یمن اگر یم چنل ہند نا روزن یاد یمن ہکنا روز قران قران کی آیا یمن ہکنا سور گسید یاد یمن بچن یم چیز گسن یاد تم پت کیا چھ یم بچ یم لتا او نہ سیل موسم دتیا کینڈرائیڈ فون اتس کیت بڑ بڑ فون یم چھ آسان راتس دوہس پب جی
گندان فری فائر گندان یم چھ آسن اچ فتنہ سندر مبتلا گمت یم نے مسجد تن اندر یل درس گو بوتھی آو او وقت یل قران مجید بوتھی ہو اوتر وش ویڈیو لکٹ اخ بچ شو والله ویڈیو شو موبائل اس اندر موجود سش خبر کمن خیال اندر اونجن چھ یی کرا تم کریک دیوان گاری کیو کیو دلیل یہ شن کہن اور منے شو صرف کران یی یہ کیا دلیل ایڈکٹ بنو امس ہوم کی وائرس گومت اس گیم اس گندا امس ڈپریشن گومت یہ ختم کرمت موبائل اس موبائل سے امس بات کھانے ویز تہ دیوان اس موبائل سے امس اس نے سن نہیں پنن بچن یم بچ کیا سن رات اس من موبائل اندر کرا میں رات اس دوہس آسن من موبائل اندر تم آش شاخ یم چھ پارا یم چھ آسن والله رات اس دوہس فیس بک اس یت پٹھ اس آن لائن رات اس دوہس مگر ضرورت کم پھلوین گلاب ونکس خبر کتیا بچہ تم گیم گا ونکس خبر کتیا بچہ تم تم کارٹون وچان مگر یمن دیت اللہ تعالی ہن توفیق ثہ تو مے ذمہ داری تھومت رب العالمین اگر نہ یہ ذمہ داری پور کرو ما من عبد یسترعیہ اللہ رعیتا یموت یوم یموت وهو غاش لرعیته یہ صحیح بخاری اندر حدیث مبارک بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یم شخص پہ ذمہ داری آئی تراؤن کا اچھا ساری ذمہ دار کاما کر اقرار کاما کر یہ دعویٰ بچوں سے ذمہ دار ساری ذمہ دار یم شخص پہ ذمہ داری آئی تراؤن تم کرن تا ذمہ داری سے انصاف یمس اولاد کر رب العالمین عطا تم کرن تم اولادن سے انصاف انصاف گو نہ یہ کرے کہ دنیا لحاظ خالی کو انصاف گو یہ سے دیکھ من جنت چ وقت ہے سے دیکھ من یمن جہنم تاری تارو سے دیکھ من توحید شرک نش واقف شرک کیا گو صدیق من رب سن تار اگر ات اندر سے کمزور درا یموت یوم یموت وهو غاش لرعیته رسول اللہ صلی اللہ علیہ وسلم کر بیان فرمو یم دو یم مری اگر یہ یت حال تس اندر موت امی اس نے پنس رعیت اس سے انصاف کرمت الا حرم اللہ علیہ الجنہ اتھی سی شخص اس پر حرام کرن جنت رب اللہ اولادن ہن تربیت اولادن تربیت کریں دین اسلام درسگاہن حوال کریں تیل شو کامیابی بخشن ذات ذل جلال حضرت اللہ تیل شو کامیابی چومان قدم تیل شو کامیابی سید ہم کنار سبدان یل یمن درسگاہن ہند یہ اس اہتمام کر اور کامیاب گئی تمہیں لوگ یمو قرآن مجید سینہ سید رو کامیاب گئی تم لوگ یمو یہ دعوت سینہ سید رو یمو انکار کو چت میں ماں کر سوال تج محمد رسول اللہ سوال ماں کر رسول اللہ سن چیر ماں چر گو میں بس ٹائم گو اس ماں کر سوال رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوال ماں کر کہ میں کچا قربانی کچا قربانی مختصر کر بایا کچا قربانی بے انتہا کرے یہ کفار مکہن باشو نا نہ ون چل نہ کی تم سوز یہ ابو لہبس نش گئی دس چان نچوین دون ام سور زان دکھ سمجھ یہ تم سی مالس تران فکر یم پنہ کور نکاح کورمت پہ طلاق گا رب العالمین کرین سارے پہ رحم و کرم رش یہ تم سی مالس تران فکر ام پہ یہ ابو لہب نچی زیوان رسول اللہ صلی اللہ علیہ وسلم دروازہ پہ وان اتی ون توحید ون توحید کور زوال کور ون قولوا لا الہ الا اللہ یہ قربانی دس محمد رسول اللہ یل مدینہ سندر یل اکس جنگس اندر واریہ مال غنیمت آو تم سات اخور مکہ ساندر ابو الاس تم پہ گو اسلام قبول کران رضی اللہ تعالی عنہ یہ قیدن اندر مگر تم سات مسلمان یہ آو قیدن اندر یمن دوپ تھی دیو سا اور فدی اس تراو تل رسول اللہ صلی اللہ علیہ وسلم رٹان فدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دست مبارکن پہ ہار یعنی ہارس کو نظر پہ رسول اللہ چشمان مبارک اتی کور بیان ہوئی ہار کن دو ان یہ برو کن آو ان دمس یہ ہار دمے واپس یل ترا مگر مے کرنا تو پنی کور سوت ملاقات
مے کرنا تو پن کور ست ملاقات مس کی نہ چھن پروا یا رسول اللہ بہس کرنا ون ملاقات ام پر دراو یہ امسوس پن کور مکہ اندر ملاقات کرنی یتھی درائی نا یتھی یہ درائی ملاقات کرنی کفار مکہ لج پتہ یہ مطلب ہو درائیو ہا ملاقات کرنی یہ مسوز اخ حبار بن اسود سے مس نا اس کافر ام تو کور پت اسلام کو یہ دراو تیر ہے سوار تی دس ابو الحسن سوار تی دس امس خاندان دنس نیر کر پنس ابا جان سے ملاقات یہ اس امساد مگر حاملا یہ حبار بن اسود دراو ام تول تیر ام لگو یاو جانور اس یاو رسول اللہ صلی اللہ علیہ وسلم امس گوبرس لخت جگرس یا سوار پیٹ بس ال سوار پیٹ بون ائی وس حمل گزایا حمل گو زخم لگ جسم خون چھ وسان کمس ہے انہ چھن کس عام انسان سن تھوڑا کریو گو یہ کم سن سکور چھ محمد یتھے پڑ درائی مدینہ یل وہ در خدمت محمد رسول اللہ یل نظر پہ مالس پنے کور کو اتے وہ تھوت نال مت لڈ کور تس گبرائی کیو دلیل چھ مس مکیو کفر ہس واتن تخریب اس کے شن پروا چشمان ابا مبارکن وت کوش محمد تمو کر پنن مال پنن اہل و عیال قربا چت میں کیا کر قربا اشن ہکان وقت قربان کر اشن ہکان ٹائم قربان اشن وقت دو ہفتہ سندر اخ دو ہکان دیت دین کے خاطر دین کے خدمت خاطر اسلام کے خاطر اس مریت نشی مو کر مت میں نے عزیز اللہ تعالی کن قبول پن دربار